پسرور روڈ ڈسکا میں تشریف فرما ہے۔ مسابقہ حفظ القرآن اللہ کے فضل و کرم سے جاری اور ساری ہے، اور اللہ کے فضل سے اس مسابقہ کو پوری دنیا میں لائیو نشر کیا جا رہا ہے۔ سینکڑوں کی تعداد میں لوگ اللہ کے فضل سے اسے دیکھ رہے ہیں، اور آپ بھی اسے لائیو دیکھ رہے ہیں۔ اس مسابقہ کے اندر پورے صوبہ پنجاب سے حفاظ القرآن تشریف فرما ہے۔ الحمدللہ لاہور سے، آپ کے شہر ڈسکا سے، گجرانوالہ سے، سیالکوٹ سے، جہلم سے، میرپور سے اور دیگر علاقوں سے طلباء جو ہیں وہ تشریف فرما ہے۔ آپ بھی ان کی حوصلہ افزائی کے لیے تشریف رکھیں۔ باقاعدہ طور پر مسابقے کا آغاز کیا جاتا ہے۔ تشریف لاتے ہیں مسابقے کے لیے محمد سعد بن منور حسین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير إن تقرضوا الله قرضا حسنا إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا يخرج من بين الصلب والترائب
يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر وما له من قوة. आपसे गुजारिश है, तमाम तलबा से गुजारिश है कि जरा बातें ना करें। आपके शोर की वजह से हम लोग डिस्टर्ब हो रहे हैं। खामोशी इख्तियार रखें। वैसे भी ये कुरान मजीद की महफिल है, तमाम अहबाब खामोशी को इख्तियार रखें। जी, तस्लीम लाते हैं मोहम्मद सुफियान बिन तनवीर अहमद। मोहम्मद सुफियान बिन तनवीर अहमद। فسوف يحاسب حسابا يسيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه بيمينه فيقول وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو سبورا ويصلى سعيرا إنه كان في وإن فاتكم شيء من أزواجكم إلى الكفار فعاقبتم فآتوا الذين ذهبت أزواجهم مثل ما أنفقوا واتقوا الله إن الله خبير بما تعملون. واتقوا الله الذي أنتم به مؤمنون. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. तशरीफ लाते हैं हाफिज अनस शफीक बिन मोहम्मद शफीक। हाफिज अनस शफीक बिन मोहम्मद शफीक जो बाहर तलबा बैठे हैं, अंदर मस्जिद के हाल में तशरीफ लिए हैं, जो बाहर तशरीफ फरमा है वो आगे आ जाए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إنما العلم عند الله وأبلغكم ما أرسلتم به ولكني أراكم قوما تجهلون. فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به
ريح فيها عذاب أليم تدمر ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز المبين ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويؤذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الزانين بالله ظن السوء عليهم فأخرجنا من كان فيها من المؤمنين فأخرجنا من كان فيها من المؤمنين فاقتتلوا فأصلحوا तशरीफ लाते हैं अब्दुल्ला ज़हीर बिन ज़हीर अहमद। सामीन हाज़रीन के प्रोग्राम अल्लाह के फज़ल से जामे मस्जिद मुकर्रम अहले हदीस अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू तलबा हिफ्ज़ुल कुरान का मुसाबका अल्लाह के फज़ल व करम से जारी और सारी। इन्नहुम कानू क़ब्ल ज़ालिका मुतरफ़ीन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما كإنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان إنه كان لا يؤمن بالله العظيم إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطعون فلا أقسم بما تبصرون तशरीफ लाते हैं अब्दुल्ला बिन मोहम्मद अमजद। अब्दुल्ला बिन मोहम्मद अमजद तशरीफ लाते हैं शहरोज बिन मोहम्मद रियाज। शहरोज बिन मोहम्मद रियाज। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। قالوا سبحان ربنا إنا كنا ظالمين। أعوذ
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. فأقبل بعضهم على بعض يتلاومون. قالوا يا ويلنا إنا كنا طاغين. عسى ربنا أن يبدلنا خيرا منها إن إلى ربنا راغبون. كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون. أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. اتخذوا أيمانهم جنة أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ दुकान के आगे है, मुझे दुकान को खोलना है। राही करम जरा थोड़ा सा आगे कोशिश होगा। तशरीफ लाते हैं मोहम्मद उज़ैर बिन अली असगर। मोहम्मद उज़ैर बिन अली असगर। أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله. أعوذ بالله من الشيطان الرجيم. أفمن كان على زينة من ربه أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم ذلك بأنهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار ألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر. ألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر. سيعلمون غدا من الكذاب الأشر. إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر
ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر فنادوا صاحبهم فتعاطوا فعقر فكيف كان عذابي ونذر أعوذ بالله من الشيطان الرجيم. سورة التغابن مدنية. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. يسبح لله ما في السماوات وما في الأرض له ملك السماوات والأرض तशरीफ लाते हैं अब्दुर्रहमान बिन लियाकत अली। अब्दुर्रहमान बिन लियाकत अली। सलाम। واللائي يئسن من المحيض من نسائكم إن ارتبتم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واللائي يئسن من المحيض من نسائكم إن ارتبتم فعدتهن 3 أشهر واللائي لم يحضن وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن ومن يتق الله يجعل له من أمره يسرا ذلك أمر الله أنزله إليكم ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا. أسكنوهن من حيث سكنتم من وجدكم ولا تضاروهن لتضيقوا عليهن فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير. ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا. وفي أموالهم حق للسائل والمحروم. وفي أموالهم حق للسائل والمحروم. وفي الأرض آيات للموقنين. وفي أنفسكم أفلا تبصرون. وفي السماء رزقكم وما توعدون. فورب السماء والأرض إنه لحق مثل ما أنكم تنطقون. هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين. السلام. उस्मान यासिर बिन मोहम्मद यासिर। उस्मान यासिर बिन मोहम्मद यासिर। अब्दुल अहद बिन शहजाद मुनव्वर। सिखाते हैं अब्दुल अहद बिन शहजाद मुनव्वर। तशरीफ लाते हैं आगे बिलाल नवीद बिन नवीदुर रहमान। बिलाल नवीद बिन नवीदुर रहमान। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।
ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم. आपने सूरत मोहम्मद के आखिरी रुकू में से पूछा है أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى يا أيها الذين آمنوا إذا ناديتم الرسول فقدموا بين يدي نجواكم. أعوذ بالله من الشيطان الرجيم आपने सूरत मुजादिला के दूसरे रुकू में से पूछा يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله तशरीफ लाते हैं मोहम्मद सुबहान बिन मोहम्मद मुख्तार। मोहम्मद सुबहान बिन मोहम्मद मुख्तार। अस्सलामु अलैकुम। किसी भाई की मोटरसाइकिल है 70 उसकी चाबी मेरे पास है वो भी शुरू कर सकते हैं। وانشقت السماء فهي يومئذ واهية. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فأقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاك حسابيه فهو في عيشة عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد وقليل من الآخرين وقليل
متقين عليها متقابلين يطاف عليهم بكأس من معين يطاف عليهم بكأس من معين يطوف عليهم بلدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصد السلام عليكم. तशरीफ लाते हैं अब्दुल रहमान। जीराना से आए हैं अब्दुल रहमान। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। كذبت قوم لوط بالنذر أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذبت قوم لوط بالنذر إنا أرسلنا عليهم حاصبا إنا أرسلنا عليهم حاصبا إلا آل لوط نجيناهم بسحر نعمة من عندنا كذلك نجزي من شكر ولقد أنذرهم بطشتنا فتماروا بالنذر ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم فذوقوا عذابي ونذر. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. والأرض مددناها وألقينا فيها رواسي. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن. السلام عليكم ورحمة الله وبركاته. तशरीफ लाते हैं अब्दुल रहमान तारिक बिन तारिक ज़मान। अब्दुल रहमान तारिक बिन तारिक ज़मान और की इल्लत के पेश नज़र ये करता है कि तमाम तलबा से कुरान सुनते ही चले जाएंगे अल्लाह ताला की रहमत से। लेकिन इंशाअल्लाह अज़ीज़ उनका भी ध्यान है हमें और आप लोगों का भी प्रोग्राम सुनने के लिए आप मौजूद हैं जामे मस्जिद मुकर्रम अहले हदीस बसूर रोड बस्ता में, जहाँ पे मुसाबका हिफ्ज़ुल कुरान जारी और सारी।
وأنه كان يقول سفيهنا على الله شططا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا. وأنه كان يقول سفيهنا على الله شططا. وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا. وأنا لمسنا السماء فوجدناها فإذا النجوم طمست وإذا السماء فرجت وإذا البحار سجرت وإذا الرسل أقتت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ للمكذبين ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين. إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم. إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم. ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل. السلام عليكم. तशरीफ लाते हैं अब्दुर्रऊफ बिन मोहम्मद रफ़ी। अब्दुर्रऊफ बिन मोहम्मद रफ़ी। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नहनु क़द्दरना बैनकुमुल मौत वमा नहनु बिमस्बूक़ीन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. أفرأيتم ما تحثرون أأنتم تزرعونه أم نحن الزارعون. لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون. لو نشاء لجعلناه حطاما فظلتم. طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طاعة وقول معروف. طاعة وقول معروف. فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم. فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم؟ أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أكفالها؟ إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى और शाम आप अब्दुल गफार नकीब हफ़िज़हुल्लाह ताला नायब नाज़िम अल्लाह मरकज़ी से भी हमें सुबह का जाब तशरीफ़ ला चुके हैं। इनको तहे दिल से खुशामदीद कहता हूँ। ये प्रोग्राम आप अल्लाह के फज़ल करम से जामिया नौसिफ़ मुकर्रम अहले हदीस कसूर और दस्ता में समाअत फरमा रहे हैं। काबे के लिए मैं दावा देता हूँ। तशरीफ़ लाते हैं जनाब अबू बकर वसीम बिन मोहम्मद वसीम। अबू बकर वसीम बिन मोहम्मद वसीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم. فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. ويقول الذين آمنوا إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود. واستمع يوم ينادي المناد من مكان قريب. يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم. يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما يئس الكفار
سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون السلام عليكم ورحمة الله وبركاته तशरीफ लाते हैं अब्दुर्रहमान बिन लियाकत अली। अब्दुर्रहमान बिन लियाकत अली। आगे तशरीफ लाते हैं रेहान शहबाज बिन मोहम्मद मुख्तार। रेहान शहबाज बिन मोहम्मद मुख्तार। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم سورة التغابن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون وعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا ويل يومئذ للمكذبين وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا ويل يومئذ للمكذبين انطلقوا إلى ما كنتم به تكذبون انطلقوا إلى ظل ذي 3 شعب لا ظليل ولا يغني من اللهب إنها ترمي بشرر كالقصر ये प्रोग्राम अल्लाह के फजल करम से पूरी दुनिया में दिखाया जा रहा है। सैकड़ों लोग इससे लाइव समाप्त भी कर रहे हैं और देखते
आप इस वक्त जामे मस्जिद मुकर्रमा के हदीस रसूल और दस्ता पे तशरीफ फरमा है और जामे मस्जिद मुकर्रमा से ये प्रोग्राम नाइट का इजाज़ किया जा रहा है। तशरीफ लाते हैं अब्दुल रहमान शहबाज। إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم فلما زاغوا أزاغ الله قلوبهم والله لا يهدي القوم الفاسقين. وإذ قال الله عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم فلما جاءهم يشهده المقربون كلا إن كتاب الفجار لفي سجين. إن الأبرار لفي نعيم. يشهده المقربون إن الأبرار لفي نعيم. كتاب مرقوم كلا. तशरीफ लाते हैं अब्दुल्ला बिन अफजल। अब्दुल्ला बिन अफजल। السلام عليكم ورحمة الله وبركاته. وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين. وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين. وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون. وما أرسلوا عليهم حافظين. وما يرسل عليهم حافظين. فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون. أولئك المقربون في جنات النعيم. أولئك المقربون في جنات النعيم. ثلة من الأولين وثلة من الآخرين وقليل من الآخرين.
तशरीफ लाते हैं अब्दुल्ला शफकत। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا المثاق ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين. ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نظير مبين. كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون أتواصوا به بل هم قوم طاغون فتول عنهم فما أنت بملوم وذكر فإن الذكرى تنفع المؤمنين. هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن. هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير. خلق السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون. خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون. السلام عليكم ورحمة الله. तशरीफ लाते हैं मोहम्मद अब्दुल हादी बिन मोहम्मद इरशाद। मोहम्मद अब्दुल हादी बिन मोहम्मद इरशाद। إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير
فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها तशरीफ लाते हैं अब्दुल्ला बिन मोहम्मद बिलाल अब्दुल्ला बिन मोहम्मद बिलाल अब्दुल्ला बिन मोहम्मद बिलाल इसके बाद तशरीफ लाते हैं अब्दुल्ला बिन नबीदुर रहमान अब्दुल्ला बिन नबीदुर रहमान अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू نار حامية أعوذ بالله من الشيطان الرجيم نار حامية نار حامية بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة الذي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور ألم يأتكم نبأ الذين كفروا من قبل قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى أعوذ بالله من الشيطان الرجيم قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب عليم ومن لا يجيب داعي
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। तशरीफ लाते हैं अब्दुल्ला बिन मोहम्मद नदीम। अब्दुल्ला बिन मोहम्मद नदीम। ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله. ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم. أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أذغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في فذرهم حتى يلاقوا يومهم الذي فيه يصعقون. فذرهم حتى يلاقوا يومهم الذي فيه يصعقون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون. وإن للذين ظلموا عذابا دون ذلك ولكن أكثر الناس لا يعلمون. أصبر لحكم ربك وإن للذين ظلموا عذابا دون ذلك ولكن أكثرهم لا يعلمون. أصبر لحكم ربك فإنك بأعيننا وسبح بحمد ربك حين تقوم ومن الليل فسبحه وإدبار النجوم. तशरीफ लाती हैं अब्दुल्ला बिन नवाज। अब्दुल्ला बिन नवाज। يولد الليل في النهار ويولد النهار في الليل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يولد الليل في النهار ويولد النهار في الليل وهو عليم بذات الصدور. آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير. وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم إن هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. إن هو إلا ذكر للعالمين. لمن شاء منكم أن يستقيم. لمن شاء منكم أن يستقيم. وما تشاءون إلا أن يشاء الله
الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار سجرت وإذا القبور بعثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. پروگرام اپنے اختتام کو پہنچتا ہے. یہ عبداللہ نواز صاحب ہمارے سب سے آخری میزبان تھے. ماشاء اللہ یہ خوبصورت انداز سے کلام کر رہے تھے. میں مسجد کی انتظامیہ کا مشہور ہوں جن کی قرآن سے محبت کا یہ ثبوت ہے اور انہوں نے اس مقام پہ تو منعقد کروایا ہے. میری مراد صدر انجمن ریاض حاجی ریاض صاحب، ان کے رفیق کار ظہیر مغل صاحب اور حفظ القرآن کے حوالے سے جناب قاری انور بلوچ صاحب جو رات دن کیے ہوئے اس مقابلے کے اہتمام کے لیے، جناب قاری عاصم رضا صاحب جو اسی مدرسے کے مدرس ہیں اور اسی مسجد کے خطیب استاذ العلماء جناب حافظ زکات اللہ ظاہر صاحب، میں تمام احباب کا شکریہ ادا کرتا ہوں. یقیناً ان کی یہ محنت ہے جو ہم یہاں پر جمع ہے. اللہ تعالیٰ ہمارا آنا اور ان کی محنت کو اپنے دربار میں قبول و منظور فرمائے. بلا تقریب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں اپنی جماعت کے مایاراز خطیب شہر حضرت مولانا حافظ عبدالغفار نقیب صاحب، نائب ناظم اللہ مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب. اس کے بعد ممتحنین انشاءاللہ العزیز جناب قاری عبدالرزاق ثانی صاحب، جناب قاری ثناءاللہ صاحب، جناب قاری عبدالشکور بلوچ صاحب اور میرے ساتھ تشریف فرما ہیں جناب قاری عائشہ صاحب. ان سے ملتمس ہوں اور ان کا شکریہ بھی ادا کرتا ہوں کہ وہ اپنی مصروفیات کو ترک کر کے ہمارے پروگرام میں تشریف لائے. اللہ تعالیٰ ان کو بھی جزائے خیر سنائے. الحمدللہ وکفا سلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللہم وفقنا لما تحب وترضى. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. او زد علیہ ورتل القرآن ترتیلا. صدق اللہ مولانا العظیم. سب سے پہلے میں اس مسجد کے خطیب محترم جناب حافظ زکات اللہ صاحب ان کا شکریہ ادا کرتا ہوں. رات ہی مجھے انہوں نے کہا کہ آپ نے ضرور آنا ہے تو میں حاضر ہو گیا ہوں. تمام ممتحنین، جماعت کی انتظامیہ، بزرگ جتنے بھی آپ تشریف فرمائے ہیں، برخوردار طالب علم، اس نیک محفل نیک مجلس میں ہم بیٹھے ہوئے ہیں جس کے بارے میں کائنات کے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان ہے کہ قرآن والی مجلس جو ہے اس کو اللہ کی رحمت کے فرشتے اپنے پروں کے ساتھ ڈھانپ لیتے ہیں اور ان کے لیے دعائے مغفرت کرتے ہیں. میری اور آپ کی یہ بہت بڑی خوش نصیبی ہے کہ اس گئے گزرے دور میں ایسے وقت میں ہم گزر رہے ہیں جہاں ہر طرف جہالت ہی جہالت ہے، لیکن میں جامع مسجد مکرمہ اہل حدیث پسرور روڈ کی انتظامیہ کو
مبارکباد پیش کرتا ہوں جو مسجد کے صدر ہیں حاجی محمد الیاس صاحب اور میرے بزرگ حاجی علی محمد علی صاحب، نوجوان ساتھی اور دیگر رفقا جو اس مسجد کو چلا رہے ہیں۔ میری یہ دعا ہے کہ اللہ پاک ان کو مزید اس کام کو تیز کرنے اور چلانے کی توفیق عطا فرمائے۔ اسی طرح میرے فادر بھائی جناب سید ضیاء اللہ گیلانی شاہ صاحب جو ہمارے محترم المقام واجب الاحترام سید محمد اکرم شاہ صاحب، اللہ پاک ان کی قبر کو منور فرمائے، ان کے فرزند ہیں، وہ بھی بڑی محنت کیے ہوئے ہیں اس کام کے لیے۔ تو میں صرف ایک دو باتیں عرض کرنا چاہتا ہوں۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو جب اللہ پاک نے قرآن جیسی نعمت سے مالا مال کیا تو کائنات کے امام علیہ السلام نے اپنی اس پاک باز جماعت جن کو ہم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کے نام سے یاد کرتے ہیں، تو اللہ کے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ، مالک ارض و سما نے مجھے ایک ایسی کتاب دی ہے کہ جو انسان اس کتاب کو پڑھتا ہے اس کے اللہ درجات بلند فرما دیتے ہیں۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، فرمایا وہ قومیں، وہ جماعتیں، وہ انسان، وہ مسلمان جو اس قرآن کو پڑھتے ہیں اللہ ان کے درجات کو بلند فرما دیتے ہیں۔ وَيَذَوْ بِآخَرِينَ، اور جو اس قرآن سے منہ پھیر لیتے ہیں، اس قرآن سے اعراض کرتے ہیں، اس قرآن کو چھوڑ دیتے ہیں، اللہ فرماتے ہیں میں ایسے انسانوں کو ضائع کر دیتا ہوں۔ اور قرآن مجید ماشاءاللہ میرے دائیں بائیں حافظ قرآن بیٹھے ہوئے ہیں، قاری القرآن ہیں، میں تو ایک طالب علم کے سجدہ سے، لیکن میں بھی یہ اللہ کا خاص شکر ادا کرتا ہوں کہ اللہ نے مجھ جیسے گناہ گار انسان کو بھی قرآن کا حافظ بنایا ہے۔ اور میرے لیے ممتحنین، میرے لیے یہ بہت بڑی سعادت کی بات ہے کہ میں نے 48 مسئلے الحمدللہ 48 مسئلے میں نے قرآن سنا دیے ہے اللہ کے فضل و کرم سے۔ اور انشاءاللہ میری یہ کوشش ہے، زندگی ہے کہ جب تک اللہ مجھے صحت دے میں ہر سال قرآن سناتا رہوں۔ تو قرآن طالب علموں آپ کے لیے میں یہ بات عرض کرنا چاہتا ہوں بطور نصیحت۔ اللہ فرماتے ہیں من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا، جو انسان جس کو میں نے یہ قرآن دیا ہے اس کے سینے میں قرآن کو محفوظ کیا ہے، جمع کیا ہے، اور پھر اس کو وہ بلا دیتا ہے، اعراض کر دیتا ہے، منہ پھیر لیتا ہے، اللہ فرماتے ہیں میں ایسے حافظ قرآن کی، ایسے انسان کی گزران جو ہے وہ تنگ کر دیتا ہوں، اس کی کمائی میں کوئی برکت نہیں ہوتی۔ یہ تو دنیا کی سزا ہے نا، اور آخرت کے بارے میں اللہ کا قرآن کہتا ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَمًى، اور جب اس انسان کو قبر سے اٹھایا جائے گا تو آنکھوں سے اندھا کر کے اٹھایا جائے گا۔ یہ آدمی کہے گا لِمَا حَشَرْتَنِي عَمًى، اے میرے اللہ مجھے کیوں اندھا کیا گیا ہے، میری نظر کیوں بند ہو گئی ہے، مجھے کیوں نبینا کر دیا گیا ہے۔ تو اللہ رب العالمین جب یہ کہے گا نا لِمَا حَشَرْتَنِي عَمًى وَقَدْ كُنْتُ بَصِيرًا، اللہ کہیں گے قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى، اے بدبخت انسان میں نے تجھے قرآن جیسی دولت سے مالا مال کیا تھا اور تو نے ان آیتوں کو یاد کر کے بلا دیا ہے، آج میں رب تجھے بلا رہا ہوں۔ اس لیے یہ قرآن ایک بہت بڑی نعمت ہے۔ جس طرح یہ ماشاءاللہ ہمارے قاری صاحب جو بچوں کا امتحان لے رہے تھے، ان کو سن رہے تھے، آپ نے کئی بچوں نے یہ پڑھا ہے موسیٰ علیہ السلام کا ذکر اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا تذکرہ۔ کائنات کے امام علیہ السلام کو اللہ فرماتے ہیں اوزد علیہ ورتل القرآن ترتیلا، اے میرے محبوب پیغمبر آپ نے ترتیل اور ترسیل کے ساتھ قرآن کو پڑھنا ہے۔
میرا انتہائی دل خوش ہوا ہے کہ چھوٹے چھوٹے معصوم بچے ماشاءاللہ ایسی بہترین آواز میں، ایسے بہترین انداز میں، ایسے بہترین لحن میں قرآن کی تلاوت فرما رہے تھے کہ دل باغ باغ ہو رہا تھا، اور میری زبان سے یہ دعا نکل رہی تھی، اللہ یہ جو ہمارا گلشن ابھی شروع ہوا ہے، یہ چھوٹے چھوٹے پھول جو ہیں، اللہ ان کو تر و تازہ فرما دے۔ اللہ جب یہ بڑے ہو جائیں تو ان کی زبانوں میں اور برکت اور ان کی زبانیں میں اور مٹھاس پیدا کر دے، تاکہ جب یہ قرآن پڑھیں تو سننے والے کہیں کہ واقعی کسی استاد نے ان کو قرآن پڑھایا ہوا ہے، ان کی تربیت کی ہوئی ہے، ان کو سلجھایا ہوا ہے۔ اور جب قرآن پڑھا جاتا ہے تو یہ کوئی معمولی بات نہیں، اللہ کی رحمت والے فرشتے جو ہیں وہ بھی آ کر قرآن مجید سنتے ہیں اور ہمارے سروں پہ اپنی رحمت کے پر جو ہے ان کو سایہ کر دیتے ہیں، اور دعا کرتے ہیں کہ اللہ پوچھتے ہیں کہ وجدتموہ عبادی، اے میرے فرشتوں میرے بندوں کو تم نے کیسے پایا؟ تو فرشتے کہتے ہیں یا اللہ ہم فلاں مسجد میں گئے، فلاں جگہ پہ گئے، فلاں مکان پہ گئے، وہاں تیرے بندے قرآن پڑھ رہے تھے، کوئی سن رہا تھا، کوئی سنا رہا تھا۔ تو مالک ارض و سما کہتے ہیں اے میرے فرشتوں یہ بات بڑی اہم ہے، حاجی محمد الیاس صاحب یہ بات بڑی ضروری ہے، حاجی محمد علی صاحب، دیگر رفقا، مجھے نام صاحب کے نہیں آتے، جانتا سب کو ہوں۔ اللہ فرماتے ہیں میرے فرشتوں گواہ ہو جاؤ، اے میرے فرشتوں گواہ ہو جاؤ، قرآن کی مجلس میں جو بھی قرآن سننے کے لیے آیا ہوا ہے، میں اللہ رب العالمین فرشتوں تمہیں گواہ بنا کر یہ اعلان کرنا چاہتا ہوں کہ میں نے ان سارے بندوں کو معاف فرما دیا۔ اللہ فرشتوں کو گواہ بناتے ہیں، اس میں کوئی شک والی بات ہے کہ فرشتے ہماری گواہی دیتے ہیں، یہ قرآن پڑھتے ہیں، یہ قرآن سنتے ہیں، قرآن سناتے ہیں۔ تو میری مسجد کی انتظامیہ کے لیے پھر یہ دعا ہے، ان چھوٹے چھوٹے پھول جن کی عجیب و غریب خوشبو، ہر پھول کا اپنا اپنا رنگ، اپنا اپنا ذائقہ، اپنی اپنی آواز، اپنا اپنا ماشاءاللہ پڑھنا لہجہ سب کا بہترین ہے۔ میری پھر یہ دعا ہے کہ اللہ اس مسجد کو تا قیامت آباد اور شاداب رکھے، انتظامیہ کو اللہ مزید دین کا کام کرنے کی توفیق عطا فرمائے۔ جو ممتحنین میرے فاضل بھائی قاری القرآن جو یہاں بیٹھے ہوئے ہیں، اللہ ان کی زندگیوں میں برکت پیدا فرمائے، اور یہ چھوٹے چھوٹے جو پھول ہیں ہمارے قرآن کے حافظ، اللہ تعالیٰ ان کو باعمل حافظ قرآن بنا کر نیک عمل کرتے ہوئے اللہ زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون فلنذيقن الذين كفروا عذابا شديدا
فلنجزينهم أسوأ الذي كانوا يعملون وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون فلنذيقن الذين كفروا عذابا شديدا فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والسماء وما بناها صدق الله العظيم हम आए हैं
उनके लिए हौसला अफजाई के इनामात का ऐलान किया जाएगा। इस पाक और बेहतरीन और आला महफिल में आप लोग तशरीफ़ रखें और इस मजलिस का हिस्सा बने। प्रोग्राम का आगाज़ बाकायदा तिलावत कलाम पाक से किया जाता है। मैं उस्ताज़ुल कुर्रा जनाब कारी अब्दुल रज़ाक सानी साहब से मुल्तमिस हूँ कि वो तशरीफ़ लाएँ तिलावत कलाम पाक। कुर्सी जा أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما من خاف مقام ربه مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من يسألونك عن الساعة
بسم الله الرحمن الرحيم إذا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم. الحمدللہ آج کی ہماری اس بزم کے اندر ممتحنین حضرات جو تشریف لائے، محترم استاذ قاری القراء قاری عبدالرزاق ثانی صاحب جو آپ کے سامنے تلاوت ارشاد فرما رہے تھے، ان کے ساتھ محترم جناب قاری ثناء اللہ صاحب موجود تھے، قاری عبدالشکور بلوچ صاحب موجود تھے اور استاذ القراء جناب قاری یحییٰ صاحب موجود تھے۔ میں ان کا تہہ دل سے مشکور ہوں کہ انہوں نے آج ہمیں اپنے قیمتی وقت میں سے وقت نکال کر ہماری اس بزم کو رونق بخشی ہے۔ اللہ تعالیٰ جزائے خیر سے نوازے۔ 19 مدارس تھے صوبہ پنجاب کے جنہوں نے آج اس محفل کو رونق بخشی اور ان کے طلباء اور اساتذہ رونق محفل بنے۔ میں شکریہ ادا کرنا چاہتا ہوں ان مدارس کا، جامعہ حضرت علی آدم کے چیمہ، جامعہ منانیہ وزیر آباد، جامعہ عزیزیہ ڈسکا، جامعہ محمدیہ ڈسکا، جامعہ مسجد توحید منڈے کی گرایا تحصیل ڈسکا، جامعہ فاروقیہ محلہ اسلام پورہ ڈسکا، مرکز البدر الاسلامی گجرانوالہ، مرکز ام القریٰ سیالکوٹ، جامعہ شمس الہدا ڈسکا، مسجد حبیب اللہ ڈسکا، جامعہ محمدیہ ملک کلاں سیالکوٹ، مرکز خیبر ٹھٹھالاکھی، جامعہ فاروقیہ اہل حدیث سیالکوٹ، جامعہ عمر بن عبدالعزیز سیالکوٹ، تقویٰ ماڈل سکول سیالکوٹ، ابن تیمیہ سکول سیالکوٹ، جامعہ ام القریٰ ڈسکا، الاقصیٰ اسلامک ماڈل سکول جہلم، اقرا روضۃ الاطفال لاہور۔ یہ 19 مدارس ہیں الحمدللہ جنہوں نے آج بھرپور حصہ لیا۔ ان کے اساتذہ اور ان کے طلباء الحمدللہ ہماری اس محفل میں شریک ہیں۔ اللہ تعالیٰ سب کو جزائے خیر سے نوازے۔ اس محفل کا آخری حصہ بچوں میں تقسیم انعامات کے حوالے سے ہے۔ میں اپنے بزرگ محترم حاجی محمد علی صاحب سے گزارش کرتا ہوں کہ میرے قریب آ جائیں۔ اور اپنے ہاتھوں سے اول دوم سوم اور چہارم آنے والے بچوں میں انعامات تقسیم فرمائیں۔ ادھر گیا چوتھی پوزیشن حاصل کرنے والے آج کے خوش نصیب حامد نواز بن محمد نواز، ان کا تعلق ہے
تقوی اسکول سسٹم ماڈل ٹاؤن سیالکوٹ۔ چوتھی پوزیشن حاصل کرنے والے حامد نواز بن محمد نواز ہیں، حاجی محمد علی صاحب سے 2000 روپیہ نقد انعام وصول کرتے ہیں۔ کیا ہو بیٹا؟ ان کے اساتذہ کو اور ان کے مدارس کی انتظامیہ کو ہماری طرف سے مبارکباد۔ حامد بیٹا ادھر آؤ، آپ کے استاد بھی آئے ساتھ؟ جی، حامد بیٹے کے جو استاد آئے ہیں وہ بھی ذرا سٹیج پہ تشریف لے آئیں۔ یہ ہے جی استاد جن کی محنت ہے آج الحمدللہ صوبہ بھر کے تمام مدارس میں سے چوتھی پوزیشن حاصل کی۔ ہماری مسجد کے نمازی حاجی صاحب کی طرف سے ان کے لیے مزید انعام ہے۔ جو جی بچے ماشاءاللہ ماشاءاللہ۔ تیسری پوزیشن حاصل کرنے والے خوش نصیب ہیں شاہزیب بن محمد جمیل الاقصی اسلامک ماڈل سکول جہلم۔ ان کے استاد بھی تشریف لے آئے ہیں۔ ان کو نقد انعام 3000 روپیہ دیا جا رہا ہے۔ نال کھڑے ہو۔ ان کے استاد بھی ماشاءاللہ مبارکباد کے مستحق ہیں، جنہوں نے دن رات محنت کی اور اس بچے کی حوصلہ افزائی کے لیے اس کے ساتھ بھی تشریف آئے۔ شکریہ، جزاکم۔ دوسرے خوش نصیب ہیں عبد الرحمن بن محمد انعام جامعہ منانیہ وزیر آباد۔ ان کے استاد بھی تشریف لے آئیں۔ عبد الرحمن بن محمد انعام خوش نصیب ہیں، دوسری پوزیشن حاصل کر رہے ہیں، 5000 روپیہ نقد انعام۔ قاری صاحب ہیں، نال آؤ۔ قاری صاحب بھی ساتھ ہیں اپنے بچے کی حوصلہ افزائی کے لیے۔ اللہ تعالیٰ ان کے علم اور عمل میں برکت عطا فرمائے۔ خوش نصیب طالب علم جو اس محفل کی رونق ہے، اس محفل کی جان ہے، اور یقینی بات ہے میں اس کو بھی اور اس کے والدین کو، اس کے اساتذہ کو مبارکباد پیش کرتا ہوں۔ میری مراد ہے صوبان اعظم بن محمد اعظم جامع مسجد توحید منڈے کی گرایا۔ اس کے اساتذہ بھی تشریف لے آئیں۔ اگر والدین آئے ہیں تو وہ بھی تشریف لے آئیں۔ صوبان اعظم بن محمد اعظم جامع مسجد توحید منڈے کی گرایا، 10,000 روپیہ نقد انعام ان کو دیا جا رہا ہے۔ ماشاءاللہ جی، اسی کے ساتھ آج کی مجلس جو جی جو بچے پوزیشن ہولڈر تھے 4، ان کے اساتذہ سے گزارش ہے وہ ذرا مائک پہ تشریف لے آئیں۔ جس بچے کے لیے نقد انعام حاجی صاحب کی طرف سے، ذرا اساتذہ جو 4 پوزیشن ہولڈر بچے ہیں وہ بھی ذرا مائک پہ تشریف لے آئیں۔ یہ جو بچے اول دوم سوم اور چہارم آئے ہیں، ان کی اساتذہ کی حوصلہ افزائی یقیناً ہم کر نہیں سکتے، لیکن پھر بھی انتہائی کم تر ان کے لیے حوصلہ افزائی۔ قاری صاحب تشریف لاؤ گے سے قاری صاحب تشریف لاؤ۔ یقیناً اساتذہ کی محنت ہم نہیں دے سکتے، انشاءاللہ العزیز اللہ تعالیٰ ان کو ضرور عطا کریں گے۔
حافظ ذکاء اللہ صاحب دعائے خیر کے لیے تشریف لاتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ. یہ محفل اور تقریب یقیناً بابرکت ہے. خصوصی طور پر دعا فرمائیں اللہ ہمارے ان بچوں کو دین کا عالم بعمل بنائے، اور اسی طرح جو بیمار ہیں ان کے لیے دعا فرمائیں اللہ تعالیٰ ان کو صحت تندرستی عطا فرمائے، اور جو فوت ہو چکے ہیں اللہ ان کی مغفرت اور بخشش فرمائے. اور خصوصاً ہمارے نوازی محترم جناب مقصود صاحب، پچھلے دنوں ان کی بیوی فوت ہو چکی ہیں، ان کے لیے بھی دعا فرمائیں اللہ ان کی بھی مغفرت اور بخشش فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء و اشرف المرسلین. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم رحمتک نرجو ولا تکلنا الی انفسنا طرفت عین واصلح لنا شأننا کلہ لا الہ الا انت یا حی یا قیوم برحمتک نستغیث. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اشف مرضنا ومرضى المسلمين، اذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين. اللہ جو بیمار ہیں اللہ ان کو صحت تندرستی عطا فرما. اللہ جو فوت ہو چکے ہیں اللہ ان کی مغفرت اور بخشش فرما. اللہ ان کی قبروں کو منور فرما. اللہ ان کا حساب و کتاب آسان فرما. اللہ ان کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما. اللہ آج اس محفل کے اندر جتنے بھی طلباء آئے ہیں، جتنے بھی لوگ آئے ہیں، اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دے. اللہ جتنے بھی طلباء نے آج اس محفل کے اندر اس تقریب کے اندر حصہ لیا ہے اللہ ان سب کو بہترین جزائے خیر عطا فرما. اللہ ان کے اساتذہ اور ان کے والدین کے لیے یہ صدقہ جاریہ بنا. اللہ اس مسجد کی انتظامیہ جنہوں نے یہ پروگرام مرتب کیا ہے اللہ ان کے بھی مال و دولت کے اندر اور زیادہ برکت عطا فرما. اللہ جو انہوں نے خرچ کیا ہے اللہ اس کو قبول فرما. اللہ جس طرح بھی جس نے اس پروگرام کے اندر حصہ لیا ہے اللہ ان سب کے جو ہے نا اعمال کے اندر نیکیوں کا ادراج فرما. اللہ ان کی درجات کی بلندیوں کا ذریعہ اور باعث بنا. اللہ ہم سب کے حال کے اوپر رحم فرما. اللہ ہم سب کے حال کے اوپر رحم فرما. اللہ یہ بچے جو قرآن پڑھنے والے ہیں اللہ ان کو قرآن کا مضبوط حافظ بنا. اللہ اپنے دین کا محافظ بنا. اللہ قرآن کا عالم بعمل بنا. اللہ قرآن کا عالم بعمل بنا. اللہ ہم سب کے حال کے اوپر رحم فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.